سلام صالح جوهري لومي أبكونتات إريتران إثيوبيان زتكوري كالعوات ذات كمستوسنتين تناقض بنيوسن كابتن ايتمر ببرئسان كسبنسلن كقبلكم كسب مودا تمسك تصلح من لغو نابت تحسو قصدي هاي كرنا أفريقيا موداتها زي بلو حسار مكرا بخليت مجابيت كلتشحن عسران سلستن إثيوبيا مبل 227 عوت عدوى أنصار مجزأتها وسراوت طليان استخايدة وجن مذكر أبز خبرت اللؤوان ناير 4 سبات هوت كم استفعي قداب نيوز أبسي ونيرو ننوي حوان كن من هايتم 4 سبات حدث مهراي حدا ممهرين زركبون موت بزح قفعي تفتصيميو بتي موت حتى تزغون سب جناي نبرن تم حدثتي قدايات أبتكم را statistics نايتم قدميهم زحالف قدايات راح يوم زوسخو التمرة دا إزاي بلوم نبينهم زقدقوا ولدين مغربن زسكمو خسارات كوين يسترف أبز حالفة عسر ستات عمتات سودان سوماليان واقعي وتودسب أبتي زوبا أزيو زحاسر لن هاجرات كوينن سني حاليا أبزن زحالفة 4 عمتات جن إثيوبيان التنكلت هاجرات حليفات تانية إريترا دما جنان نتسأنتن هيوتن زيجاتات فتصم شللتنت نايزرية هاجرات شامبيون كوينات ركب أبتي زوبا هيوت بقليل مخنيات كتف لهم تكوينو مثل دك سبات مجهز المام عالتا والمدي اتن منقستاتيو بقصاري بزيت حتاتنت قلت يفزر الساعة هيوت كي تفعي حانتو سمونا يتحلفنيا أبشان 974 وتادراوي جنتا درقي نسرعات هاتسي هايلا سلاسي أوديقون نتنو شمون تزمنات نيتوب أزغز زنبري سولوموناوي سرو منقستي أقابيسو معرنت أويجو جن بنصارو التحوز استنفس درقي نتعامد زمول أو بولشويكاوي سوراوي مقديب فلادمير لينين أب إثيوبيا أسفح في حوئيو بتخاب سلطانو استقالي أصوار أمريكا زعاتق سراويت هاتسي سلاسي تتقيمو درقي قلاصو مغهت رمكولو أب سدت زنبرو صقاماويان إثيوبياويان عدم تمليسهم ندرقي بمهران سنة حساب وبقعاتهم حق زمويهم ببقرب جن درقي نتوم سنة حساب زسنقو صقاماويان حيلتا توقدو نا إثيوبيا سلطان بزي مغدادرتين بينو بحيتو نوح كيسان حدما حبر السوفيتنا أمريكا تكي أنا يدرقي قند أغرابيت وتادراوي عدكي كوينا كسبب شحن 991 حدا عامة مرد زود دما درقي نتدم هزبي نبدو زي بالربع زغيري أيقتون درقي نتدي فتحاوي هاتساوي محدرة يتكئ أمبر نايت زغيرو سرعة بهريات عقبوي بغند دما اتزتمع كلي هاداوي سرعة منقستي بواقاتهم ناي مقلال موغان بدرات تشكمو محبراوي جلتات زقوم سرعة عب إريترا دما جنا بتشكان حاتسناو محدران إريتراويان بزيدليتهم قزيئو مثل رئيسة وساني كليئو شوك إنوامي أب مونغول على 8 بهيراتنا حزابن إثيوبيا زنبرة كبيت تاريخاو فلليات بفصم شللتنت ننحدم كم زفتاتنو جيروام إذا بزحلفة قل عامتات بإثيوبيا قات يمزلو حتم بوليتيكاوي هوكتن سرتو اتي بسرو منقست سلموناوي استورس جوجوي بهلن محدراني إذا دمان أبتي ناي دحري نتسأنت قعزو إريترا مس إثيوبيا استورس بوليتيكاو صقاماتن أمريو أبشحن 991 حدن درقي بحبراوي عاود تقالستي إريترا إثيوبيا أنت سعيرو إثيوبياوان يودق زمرح حبر بهراوي تمرت منقستي مسرتو هزباو جنبار دما أب إريترا نخلهم كالو التقاوم تقجلتات إيدوم انتزيهيبهم ناب هاقرهم كيملسو أجدون تودا دري زي بلونا حدا ود محدرة مسرتو دحر السعر الدرقي بشمون تعامتها بيلو اتعسرتتات أشحات زموتلون بما اتأشحات زغتصرو سبات سمزابلون نايدوب كنات تولعو التكوينات أبكلتش عن كلتن عامته مرتو كوانت تزازمي التزوبا خم دقنا أبكلتش عن إسران كالو كوناتيو تولعوه إزو قد ما درقا أب كل خبابيتات يوتوبيا يتزرقعو بفلاي أبتي حايلتات منقستي كل التقراين اتنا إثيوبيا فيدرالاوي حايلتات زقط أمولو خبابيتات برتع كونات حد يستواقعولون مريت تقراي إيو التزقدد دما منقستي إريتران حايلتات فيدرال إثيوبيان حايلتات كل الأمحران نمدقاف سراويتو أبقونهم أسلفو أب مودعتا أب حدار كلتشحن إسران كلتن أب منقو حايلتات كل التقراين حايلتات فيدرال إثيوبيان أب بريتوريا سممع سلام تفريمو كلتين وغانات اتبخلتشحن إسران حدن بود بحورات حقرات استمزازة أكال نتن غلت عامتا بلعلي تقراوات كنكال أوتن استفدس أنو قفعين ممرمار تسماميعهم قبنياتات بحقيق حتوتون أب حقيق قربون قدايات ككحسن تسفى تقيرو هزب التزوباء اتزاقم كبقع بحانقوتا تصبيو كوانتا نبري اتسممع اي تفدسنن اتوقعاتون زهاد اي مسلين منقس إثيوبيا أبز قداي زحتلتل اندابلي نتمر مراخو قوارج يتصعر زلو يمثل إذا دمانو زوباويان معرباويان هاقرات فلاليوم يركب
ዓማፅን ገፋዕን ጨፍጫፍን እንተ ዘይተቐጽዑ ምግሃስ መሰል ግዳያ ጥራሕ ዘይኮነ ማሕበራዊ ቅርሕንቲ ስለ ዘይፍወስን ዘይክልከልን ከምኡውን ነቲ ልሙድ ሸለልትነት ዝመልኦ ኣገባብ ምሕደራ ናይቲ ዞባ ዘደልድልን እዩ እቲ ምርመራ እንተ ዘይተዓዊቱ ሕማቕ ኣብነት ጥራሕ ዘይኮነ መቐጸልታ ናይቲ ልሙድ መንግስትታት ኣፍሪቃ ኣብ ልዕሊ ህዝቢ እቲ ዞባ ዝገብርኦ ሸለልትነትን በደልን ዝርኢ እዩ ብመሰረት ገለ ጸብጻባት መንግስቲ ኢትዮጵያ እቲ ምርመራ ፖለቲካዊ ኢሉ ይኸስስ ግን ድማ ውድብ ሕቡራት ሃገራት ዓለም ቤት ፍርዲ ዘይኮነስ ፖለቲካዊ ትካል እዩ ልክዕ ከም ዝኾነ መንግስቲ እቲ ጉዳይ ብዛዕባ ካልእ ዘይኮነስ ብዛዕባ ሕጋውነት ዶ ኣይኮነን ውድብ ሕቡራት ሃገራት ንኸምዚ ዓይነት ምርመራ ካብ ቻርተራትን ፕሮቶኮላትን ሕቡራት መንግስታት ዓለም ወፃኢ ከካይድ ኣይክእልን እዩ ኣብ ልዕሊ እዚ ብሰኑይ 6 መጋቢት 2023 ኣብ ጀኔቫ ብዛዕባ ሰብኣዊ መሰላት ኤርትራ ዘተ ተኻይዱ ናዳ አልናሽፍ ምክትል ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ኩነታት ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ብሓይልታት ጸጥታ ምክልኻልን መንግስቲ ብዘይጠገለየ ብኣዝዩ ዘስካሕኩሕ ኩነታት ይቕጽል ኣሎ ኢላ ናዳ አልናሽፍ ኣብ ኤርትራ ናይ ምምሕያሽ ምልክት ዘይብሉ ከቢድ ግህሰት ኣንጻር መሰረታዊ ናጽነት ህዝቢ ይቕጽል ከም ዘሎ ሓቢራ ወሲኻ ምውፃእ ሓይልታት ኤርትራ ካብ ሰሜን ኢትዮጵያ ኣዝዩ ተደናግዩ ብዓቢኡ ዘይተማልአ ኮይኑ ይቕጽል ኣሎ ኢላ ቤት ጽሕፈት ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራ ናይ ካብ ሕጊ ወፃኢ ቅትለትን ካልእ በደላትን ከቢድ ክሲ ኣቕሪቡሉ ኣሎ ኤርትራ ነቲ ክሲ ነጺጋቶ እያ እዚ ድማ ኣብ ሓይልታት ምክልኻል ኤርትራ ዘለዉ ገበነኛታት ብዘይ መቕጻዕቲ ክዋስኡ ኣኽኢልዎም ኣሎ ትብል ነዳ አልናሽፍ ማዕረ ማዕሪኡ ዘተሓሳስብ ድማ ቀጻሊ ግፋን ምዕስካርን ናይ ብዕድመ ዝደፍኡ ኤርትራውያን ንብኣሽሓት ዝቁጸሩ ካብ ሃገሮም ከም ዝሃድሙ ዝገብሮም ዘሎ ምኽንያት እዩ ب22 تحساس 2023 قداب نيوس بزعب ኣብ ኤርትራ ካብ ኣፍ ደገ ናብ ኣፍ ደገ ዝካየድ ዘሎ ግፋን ማእሰርትን ወጥርን ጸብጺቦም ምባሩ ዝዝከር እዩ ንጉዳይ ጋዜጠኛታት ብዝምልከት ብዙሓት ካብኣቶም ንኽልተ ዓሰርተታት ዓመት ዝተኣስሩን ትሕቲ መቑሕ ዝኣርጉ ዘለዉ ትሕቲ ዕድመ ህፃናትን ዝምልከት ጭካኔ እዩ ሓንቲ ካብቶም ግዳያት ኣሜሪካዊት ኤርትራዊት ሲሃም ዓሊ ዓብዱ እያ ንሳ ኣብ 2012 ኣቡኣ ዓሊ ዓብዱ ሚኒስትር ዜና ኤርትራ ነበር ንስርዓት ኢሳያስ ኣፈወርቂ ራሕሪሑ ድሕሪ ምህዳሙ ኣብ ቀይዲ ዝኣተወት እያ መንግስታት ቀርኒ ኣፍሪቃ ብኸምዚ እዮም ነቲ ዞባ ብዘይፍትሒ ዘመሓድርዎ ነቶም ዘመሓድርዎም ህዝቢ ጥራሕ ዘይኮነስ ንምዕራባውያን ውን ነፍሶም ነፃ ቆፂሮም ከም ምኽንያት እዮም ዝጥቀምሎም ሓደ ግዜ እቲ አንጻር ምዕራባውያን ዝግበር ህልኽ ርድእ እኳ እንተኾነ መንግስታት ቀርኒ ኣፍሪቃ ግን ብቐንዱ ናይቲ ዝንቡዕ ምሕደሮኦምን በደሎምን ንምኽዋል ተሓታትነት ንምውጋድን ዘገብርዎ ፈተነታት እዩ መራሕቲ እቲ ዞባ ብዛዕባ ምዕባለን ሰላምን ርግኣትን ኣይግደሱን እዮም ከምኡ እንተዝኸውን ነይሩ ነቲ ኣብ ዓሰርተታት ዓመታት ዝሃነፅዎ ውግእ ወሊዖም ኣብ ክልተ ሰሙን ኣይመፍረስዎን ነይሮም ጸብጻባት ናይቲ መርማሪ ኮሚሽን ኣብ ሕሉፍን ህልውን መጻእን ኩነታት ናይቲ ዞባ ዓቢ ጽልዋ ክህልዎ ተስፊት ይግበረሉ ታሪኽ ናይ ቀርኒ ኣፍሪቃ ብተደጋጋሚ ብደም ምፍሳስ ዝተዓብለለ እዩ ምኽንያቱ እቲ ክግለጽ ዘይክእልን ዘይረውን ሸውሃት ናይቶም መብዛሕትኦም ዘይተመርፁ ወይ ኣብ ስልጣን ካብ ዝተወሰነሎም ግዜ ንላዕሊ ዝጸንሑ መራሕቲ እዩ እዚ ደማዊ ባህሊ ንሓዋሩ ከይተቐየረ ክቕጽል ምጽንሑ ኣዝዩ ዘሕዝን እዩ እቶም ብሕቡራት መንግስታት ዓለም ዝተመዘዙ ምርምርትን ካልኦት ተዓዘብትን እቲ ኣብ ልዕሊ ተራ ህዝቢ ዝተፈጸመ ግፍዒ ብርግጽ ኣጋጢሙ ኢሎም ክድምድሙ እኹል ምኽንያታትን መርትዖታትን ኣለዎም መንግስቲ ኢትዮጵያ ግን ነቲ መርመራታት ንምስልኻል ጎተት ይብል ኣሎ ከምኡውን ከም ልሙድ እተን ነቲ መርመራ ከም ፖለቲካዊ ጥራሕ ዝቆጽርኦ ገለ ሃገራት ኣፍሪቃ ነቲ ምርመራ ብዝያዳ ክዕንቅፍኦ ይፍትን ኣለዋ እዚ ድማ በቲ ምስ ቻይና ዘለዎም ፖለቲካዊ ምትእስሳርን ምስቲ ሩስያ ድሕሪ ግጭት ዩክሬን ትሰርሓሉ ዘላ ልፍንትን ዝተኣሳሰረ ዘይፍትሓዊ መርገፂ እዩ ኣብ 2018 ኢሳያስ ኣፈወርቅን ኣብይ ኣሕመድን ነቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ንኽልተ ዓሰርተታት ዓመታት ዝቐጸለ ናይ ኣይ ሰላም ኣይ ኩነታት ዘብቅዓሉ ተባሂሉ ዝተናእደ ስምምዕ ሰላም ፈሪሞም ግን ክሳብ ሕጂ ናይቲ ናይ ኣስመራን ኣዲስ ኣበባን ቀፂሉ ኣብ ኣቡዳቢን ጅዳን ዝተኸትመ ስምምዕ ሓበሬታ ወይ ዝርዝሩ ንጹር ኣይኮነን እቲ ስምምዕ ግን ነቲ ዝነበረ ተነካኢ ኩነታት ኣይለወጠን ወላ ዝኾነ ናይ ሰላም ናብ ዝመስል ተስፋ ዘለዎ ዘመን ኣይሰጎመን ኣብ መወዳእታ እቲ ዝተገብረን ዝቕጽል ዘሎ መርመራታት ንገበነኛታት ናብ ቤት ፍርዲ ምቕራብን እቲ ቀንዲ ናይ ሓዘን መዕፀዊ ውፅኢት ክኸውን ይኽእል እዩ ንመላእ እቲ ዞባ ኣበራቢሩ ካብ ሸለልትነት እንታይ ገደሰንን ዝብል ኣተሓሳስባ ኣውፂኡ ካብ ድቃሱ ከናውፅኦ ይኽእል እዩ
እቲ ዝርአ ዘሎ ግን እዋናዊ ምዕባለታት ከም መሐበሪ እንዳተቆፅረ እቲ ዞባ ካብዚ ዝተረኣየ ዝኸፍእ ዕንወት እውን እንተሰዓበ ይነቕሓሉ ዝብል እምነት ኣጠራጣሪ እዩ። እቲ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ሰፊኑ ዘሎ ናይ ህይወት ደቂ ሰባት ሕስረት ናይ ስልጣን ሸውሃትን ብልሽውናን ነቲ ሙሉእ ዞባ ብዘይንሕሰያ እዩ ዝቐትሎ ዘሎ።